دوستو تسی ویکھدے پیو اپنا دیش پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے نال ہی لگی ہوئی بیل نو دباؤ کہ میری لیٹسٹ ویڈیو تانوں ملدی رہے تے جناب تہاڈے واسطے دو مجھاں دا جوڑے لے کے آئے ہیں جناب بڑی خوبصورت نے دوجنا یا تیجنا تے میرا کیمرامین تانوں مجھاں دکھاوے گا پھر اس تو بعد کراں گے گلاں ساریاں مالک دے نال میٹھیاں تے پیاریاں پیاریاں تے اس تو بعد اونوں پچھاں گے ریٹ وی دودھ وی اور سوئیاں نے نہیں سوئیاں سوئے کنویں نے سارا کچھ سب تو پہلے میرا کیمرامین مجھاں وکھاندا ہے اس تو بعد باقی گلاں میں نمبر ایک تا جی تھی ویکتے پہ بالکل کھنڈے سنگھ نے اور جناب تین تین انچ پشم ہے متھے دتے اہی نسل ہے اے تھی جٹان دا وہندے پے جی اہی نسل ذات ہے کانشن لمبے نے میں دے چنگی نسل ذات والی میں اور جناب بالکل خوبصورت ہے میرے کیمرے دی نظر کوشش تو پوری کری دی ہے کہ تمہیں صاف ستھرے طریقے نال جانور نو وکھائیے کوئی کمی بیشی نہ رہ جاوے پورا سونا تھن لگیا ہوا ہے اور پورا مٹھ مٹھ دا ہے اجے سون کچھ دن لیندی دس دن اجے لیندی ہے اور جب پوری پدر میں پوری جوان اور پوری بہترین میں اج پدر ہے میرے کیمرے دی نظر اسی پوری کوشش کرتے ہیں کہ تانوں ہمیشہ اچھے بہترین اور خوبصورت جانور لے کے آئیے اور تہاڈے واسطے لے کے پہنچیے کیونکہ اچھا جانور ہوئے تے معیار بھی بندا ہے خوبصورت ہوئے تا ہی معیار بندا ہے تے اپنے معیار دیاں گلاں نوں لے کے انہاں پند کر کے روزانہ دی بیس تے بہترین تو بہترین جانور لے کے آئی دے نے ہمیشہ کوشش کری دی ہے کہ بھائی کوئی چنگا جانور اور بہترین جانور جڑا ہے نا اپنے چینل تے وکھائیے اتنا تہاڈا بھی چینل اور سارا کچھ لے آؤ بھائی جان پچھان اے جناب اپنا دیش پنجاب ٹی وی دیاں اے شاناں نے مجھاں اتھوں دیاں اصل ملکہ اے نے رانیاں اے نے باقی اسی تے چام اتھے کام کرن والے بیلی ہے گئے ہیں ہور ساڈا تے لینا دینا کچھ بھی نہیں اتھے اے اصل مہارانیاں اس نے اصل مالکہ اے نے جڑی مجھی نے گائیں نے جھوٹے جھوٹیاں نے اے اصل مالک نے اسی ایک تھانے دا چٹا ہے باقی جناب بڑی خوبصورت ہے مجھ ہے دوجا سوا ہے تیجا ہے مالک نہ کراں گے گلاں ساریاں اور جناب سارا کچھ میرے کیمرے مین تھلی نہ دکھایا اور انشاءاللہ ہن کراں گے مالک نہ گلاں کہ مالک کی کہندا ہے اپاں نوں تے کی نہیں کہندا تسلی اپاں کرا دتی ہے ایک دفعہ کیمرے مین تسلی کرائی رکھے تے اسی کردے ہیں بھائی نال گل تے آو خ بھائی جان تہاڈے نال محبت پیار والی گلاں کریے اے جناب تسی پھڑ لو بھی بچے نوں مجھ نوں تھن بڑا خوبصورت ہے دوبارہ ایک بار وکھا دینے ہیں تے جناب پورا مٹھ مڑا سونا تھانے ودا گھٹا کوئی نہیں پوری پدھر چھوٹی اجے 10 دن لیندی ہے اسی کرنا بھائی نال گلاں اے ادھر ویکھو جی السلام علیکم جی وعلیکم السلام اس تے بڑے سونے لگدے ہو خیر اج یہ سنگاڑے تے نہیں کھا لے جی سنگاڑے کھا دے اچھا کی نام ہے خلیل احمد خلیل احمد یار سن لا کی اے کردا اچھا خلیل بھائی اے دسو کہ اے مجھ وکھائی ہے ہاں جی اے کنواں سوا ہے دوسرا سوا دوسرا ایں ویکھو نا کیمرے چ مجھ بل بڑا ویکھ جی کیویں دے تسی اچھا سنی بہت مجھ سنی بہت دوجا سوا ہے کنے دن سنن لیندی 10 تو 12 دن تھن چڑے دی گارنٹی گارنٹی انشاءاللہ مول کرو محبت پیار والا پکی گل کریے پکی جی گل 2,35,000 محبت پیار تھوڑی گھنی ہوئی جی تھوڑی گھنی زیادہ نہیں نہیں زیادہ 2,35,000 روپے دا مولا جی محبت پیار وچ ہو جائے گا انشاءاللہ تہانوں پسند بھی آئے گی اے صبح جناب 100% دی گارنٹی جان دے ਸਾਰਾ ਦੀ ਗਾਰੰਟੀ ਦੁੱਧ ਦੀ ਗਾਰੰਟੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਾਂਜੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਰਨ ਵਾਲਾ ਜੀ ਇਹ ਘਰ ਦੀ ਮੈਂ ਆਪਣੀ ਇਨਸਾਨ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਰਨ ਵਾਲਾ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜੀ ਮੈਂ ਨੰਬਰ 2 ਇਹ ਗਵਾਲ ਦੀ ਮੈਂ ਸ਼ਾਹ ਕਾਲੀ ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਬੜੀ ਸੋਹਣੀ ਹੈ ਚੰਗੀ ਹੈ ਨਸਲ ਵਾਲੀ ਹੈ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਦਾ ਮੂੰਹ ਮੱਥਾ ਵਿਖਾ ਰਿਹਾ ਹੈ ਮੈਂ ਨੰਬਰ 2 ਆ ਔਰ ਇਹਦੇ ਕੋਈ ਥੱਬਿਆਂ ਦੇ ਛੱਡੇ ਨੇ ਫੁੱਲ ਬਰੀਕ ਔਰ ਜਨਾਬ ਬੜੀ ਆਲਾ ਨਸਲ ਦੀ ਇਹ ਮੈਂ ਮੇਰੇ ਕੈਮਰੇ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪੂਰੀ ਤਸੱਲੀ ਨਾਲ ਦਿਖਾਈਏ ਥੱਬਿਆਂ ਦੇ ਛੱਡੇ ਨੇ ਜੀ ਅਸੀਂ ਵੇਖ ਸਕਦੇ ਹੋ ਔਰ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਥਣ ਛੱਡਾ ਪੂਰੀਆਂ ਮੁੱਠਾਂ ਤੇ ਔਰ ਬੜੀ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਮੱਝ ਮੇਰੇ ਕੈਮਰੇ ਨੇ ਪੂਰੀ ਨਜ਼ਾਕਤ ਨਾਲ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾ ਰਿਹਾ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ ਆਏਗੀ ਇਹ ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਮੱਝ ਔਰ ਬੜੀ ਆਲਾ ਕਾਰ ਔਰ ਜਨਾਬ ਬਿਲਕੁਲ ਤਿਆਰ ਹੈ ਸੂਣ ਨੂੰ 2 ਦਿਨ ਲੈ ਜਾਏ 3 ਦਿਨ ਲੈ ਜਾਏ ਅੱਜ ਸੂਪ ਹੈ ਕੱਲ੍ਹ ਸੂਪ ਹੈ ਇਹ ਸਾਰਾ ਕੁਛ ਅਸੀਂ ਤਸੱਲੀਆਂ ਕਰਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਨਾ ਰਵੇ ਔਰ ਜਨਾਬ ਦੁਬਾਰਾ ਤੋਂ ਅਸੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਪੈਨ ਤੋੜ ਕੇ ਵਿਖਾਣੇ ਕਿ ਜਨਾਬ ਮੈਂ ਦਾ ਕਦਬ ਤੋਂ ਹੋ ਕੈਮਰਾ ਮੈਂ ਸਾ ਥੱਲੂ ਨਾ ਵਿਖਾਓ ਤੋ ਤੂੰ ਕਦਬ ਤੂੰ ਵਿਖਾਓ ਲਓ ਜੀ ਪਿਛਲੇ ਪਾਸੇ ਆ ਕੇ ਥੱਲੇ ਨਾ ਤੋੜੋ ਇੱਕ ਵਾਰੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਫਿੱਟ ਫਿੱਟ ਬਾਹਰ ਕੱਢੀ ਫਿਰਦੀ ਏ ਮੁੱਲ ਦਾ ਪਤਾ ਆਪਾਂ ਕਰ ਲੈਨੇ ਆ ਬਾਈ ਖਲੀਲ ਨੂੰ ਪੁੱਛ ਲੈਣਾ ਕਿ ਮੁੱਲ ਕੀ ਕਰਦਾ ਬਾਈ ਖਲੀਲ ਔਰ ਕਿੰਨੇ ਦਿਨ ਲੈਂਦੀ ਆ ਮੈਂ ਨੰਬਰ 2 ਆ ਇਹ ਗਵਾਲ ਦੀ ਵੀ ਆ ਇਹ ਘਰ ਵਿੱਚ ਪੀਣ ਨੂੰ ਵੀ ਚੰਗੀ ਆ ਇਹ ਸ਼ੁਕੀਨਾ 'ਚ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਸਿੰਘਾਂ ਦੇ ਜਿਸਾਮਤ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਬੜਾ ਸੋਹਣਾ ਹੈ ਔਰ ਥੱਬਿਆਂ ਦੇ ਛੱਡੇ ਕਮਾਲ ਮੱਝ ਬੜੀ ਲਾਜਵਾਬ ਹੈ ਨਸਲ ਦਾ ਤੁਸੀਂ ਆਪ ਵੇਖ ਲਈਏ ਕਰਾਂਗੇ ਮਾਲਕ ਨਾਲ ਗੱਲਾਂ ਅਤੇ ਭਾਈ ਖਲੀਲ ਨੂੰ ਆਪਾਂ ਪੁੱਛ ਲੈਣਾ ਛੋਟੇ ਵਾਲੇ ਬੇਲੀ ਨੂੰ ਆਹ ਵੀ ਛੋਟੇ ਵਾਲੇ ਬੇਲੀ ਆ ਇਹਦਾ ਕੀ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਹੈ ਜੀ ਭਾਈ ਖਲੀਲ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇਹ ਮੈਂ ਕਿੰਨਵਾਂ ਸੁਆ ਤੀਸਰਾ ਸੁਆ ਜੀ ਤੀਸਰਾ ਕਦੋਂ ਸੁਣਦੀ ਹੈ 4 ਤੋਂ 5 ਦਿਨ ਲੰਦੀ 4 ਤੋਂ 5 ਦਿਨ ਲੰਦੀ ਇਹ ਥਣਾ ਤੇ ਵਾਕੀ ਖੜੀ ਹੈ ਹਾਂਜੀ ਅੱਛਾ ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਪੱਕੀ ਜੀ ਗੱਲ 2,40,000 ਰੁਪਇਆ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਥੋੜਾ ਕਨਾ ਹੋ ਜਾਏਗਾ ਥੋੜਾ ਬਹੁਤ
مسلمان ہو گئے اور جناب سیدھی سیدھی پیاری پیاری محبت والی گلاں اے جناب سارا کچھ اسی بھائی خلیل دی زبانی سنیا ایک دا 2:35 ایک دا 2:40 محبت پیار ہو جائے گا اپنا رکھنا تسی بہت سارا خیال ملیں گے کہ نئی ویڈیو نال اللہ نگہبان